انا ودموعي نتذكر جرحنا بلحظة فراقه، ونسأل هم بعد نرجع مثل ما كنا نتلاقى. تعال ارجع على احبابك، اخاف نموت بغيابك. تعال ارجع على احبابك، اخاف نموت بغيابك. اسألك يا بعد عمري وك هجرك شنو اسبابه، اظل ابكي.